جوان تصور کر یم سات کالچن بسترس چھکنا گسن جوان پتہ سوچن کالچن پتہ تصور کرن یس ناز نکرو سو کرن اک ساد شنگک چ صبح ین تلن ات گشن آلو پت پھڑائن درواز دپن ہو سیٹ رائے سو ووتن پتہ آسک چ پڑا پت اینی سان پچ پٹھ دن گرک بارو بھی کیا کر سران پچ پٹھ اینی یہ سوئی جوان یس اک بج تین اس اخ شرٹ لاگن چور بج تین بیا شام تین بیا راتس نائٹ ڈرس آز اگر نا شرٹ درائی پتہ شراپ چم غسل دن کیا یل کان پلو نیر پتہ چٹن پتہ کر تصور سران اس کرن شاورس تل قسم بائی قسم صابن اس شمپو کرن استعمال آز دینی لڑ پھر پتہ تھینی دج خبر ستر من نیرس نو پتہ ترائنی آب آز آز چک محتاج صابن گکھن خاطر جوان پتہ گنڈی کفن ڈاین ہتن ہند یل کہ زن پانچن پانچن ساسن اس صرف قمیض تو پیٹ لاگن پتہ ولی پتہ دپن ہے بہ ما کنس بت وچن ہے پتہ توبودس مز پتہ آسان پکناوان لا الہ الا اللہ نبی صاحب فرما یل مس پکناوان چھنا آسان اگر یہ نیہ کس یہ کرک دون لکو مے پکنائیو جلدی پنس گھرس کن کیا پکنائیو ان شاء اللہ تعالیٰ درواز تھوان یل تن فرشت استقبالس جنت لباس ہیت اتر ہیت خوشبو ہیت جان او لکن مے پکنے جلدی مے پکنے جلدی مے ما تھو یہ مکرس دنیا اگر بد کردار اس اگر بے نماز اس اگر شراب خور اس دھوکہ مول اس چل کر دو ہم ولو اوڈ نہ تے اسن فرشت مقت ہیت پرڑ تے چنا ہاکل ہیت اسن تے چنا آگ اسن بڑکیو مت چنا او تیون تن مول اوڈ نہ مول تباہی حیا بربادی جوان یہ کر تصور اک ساد آت بہ توبودس مز پتہ آسن کر لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ یہ کر تصور